Good evening from Tehran, where you join us for a very special live interview from the gardens of the Presidential Palace here in the capital city, Tehran. I'm joined by His Excellency, President Mahmoud Ahmadinejad, and for the next 20 minutes to half an hour or so, we've got the opportunity to ask him his thoughts and views on events around the Middle East, events in Iran, and events around the world. Mr. President, can I start with some compelling images which we saw today on Iranian TV, on TV throughout the Middle East and throughout the world, of the former Egyptian President Hosni Mubarak? Compelling images on a stretcher, in a cage, being accused of corruption and mass murder. What were your thoughts when you watched those pictures? بسم الله الرحمن الرحیم اللهم عجل ولیک الفرج و العافیت و النصر و جعلنا من خیر انصاره و اوانه و المستشهدین بین یدی. اجازه میخوام اولی سلامی داشته باشم به همه بینندگان عزیزی که این برنامه رو خواهند دید. ما باید اظهار تأسف کنیم از اینکه بعضی ها روابطشون اینقدر با ملت هاشون تیره است که در نهایت به اینجا میرسن. اظهار تأسف کنیم از مدیریتی که حاکم بر جهان، بعضی از دولت ها رو اونقدر از ملت هاشون دور میکنه که ملت ها برای اینکه درجه ای از آزادی رو داشته باشن مجبورن که محاکمه رهبران خودشون رو مطالبه کنن. امیدوارم شرایط مدیریت در جهان به گونه ای اصلاح بشه که مدیران همیشه از دل ملت ها، برای ملت ها و در کنار ملت ها باشن و شاهد درگیری نباش. So basically you are happy to see Hosni Mubarak brought to court and for a process of justice to get underway. ما نظر خاصی نداریم. ما متاسفیم که مدیریت جهانی به گونه ای جهان رو اداره میکنه که اینقدر فاصله بین ملت ها و بعضی دولت ها هست. Syria is another example, Mr. President. We're seeing an ongoing uprising there, as we've seen in many other countries in the Middle East. An ongoing and very bloody uprising too. Do you think that President Assad is handling the situation there well? ما فکر میکنیم حق ملت هاست که آزادی داشته باشن، انتخاب بکنن و در سایه عدالت زندگی بکنن. اما فکر میکنیم اگر دیگران دخالت نکنن، ملت های خاورمیانه قادر هستن که مسائل خودشون رو حل کنن. بسیاری از مشکلاتی که امروز ما شاهدش هستیم و از گذشته شاهد بودیم حاصل دخالت‌های دیگران هست. اگر جایی مشکلاتی پیش میاد، بر ریشه هاش رو در روابط تاریخی گذشته جستجو کرد. You say that every people have the right to challenge their government, and we saw it here in Iran 2 years ago in 2009. Do you think that what we've seen elsewhere in the Middle East might happen here in Iran too, or are you confident that everything is stable here? ببینید، اون اتفاقاتی که در ایران افتاد مشابهتی نداره با اتفاقاتی که امروز داره در بعضی کشورها میفته. در ایران یه انتخابات کاملا آزاد برقرار شد، آزادترین انتخابات، بیش از 85% مردم شرکت کردند، 40 میلیون نفر، و همه این 40 میلیون هستند، شهروند ایرانی هستند و با هم دارن زندگی میکنن. اما حمله کردن به ساختمان ها و به مردم و به ماشین ها در هر کشوری ممنوعه.
و طبیعی است که پلیس و قوه قضاییه رسیدگی میکنه. I'm not saying that the situations are similar, they're not, and indeed situations are different even among the countries where there have been uprisings. But what I am saying, Mr. President, is that there is a parallel to me, because what we saw on the streets was public dissatisfaction. Yes, there was an election, you said that just now. Their dissatisfaction was with the result. And they wanted to express their dissatisfaction with the result. Didn't they have the right to do that and continue to do that? بله، در قوانین ما راه‌های قانونی برای اعتراض وجود داره و مراجع قانونی هستند که به شکایات درباره انتخابات رسیدگی می‌کنند. اما خب همین تظاهرات امروز ما در اروپا می‌بینیم و برخوردهای بسیار شدید پلیس. آیا فکر میکنید در اروپا شاهد تحولات خواهیم بود؟ آیا مردم در اروپا از حکومتاشون راضی هست؟ آیا میتونن حکومتاشون رو تغییر بدن؟ Yes, they can. چطوری میتونن؟ And in many countries, people are not satisfied with their governments either. The difference, perhaps, I think, in the view from the European Union, for instance, is that opposition party leaders and those with disagreements with the governments are not necessarily kept arrested and kept under house arrest or put in jail because of their political activities. They have the right to express those political activities, those political points of view, without the fear or threat of violence or arrest or any other kind of infringement on their human rights. I think that's the difference that is seen from outside Iran. فکر میکنم در اروپا چند قدم جلوتره. دولت‌ها اجازه نمیدن که اصلا اپوزیسیونی شکل بگیره. کسانی که راجع به مسائل اساسی اروپا اظهار نظر میکنن که تو زندانه. مثلا الان مسائل امروز منطقه ما و جهان همه بر پایه جنگ دوم جهانی بنا شده. آیا تو اروپا میتونن راجع به حقایق جنگ دوم جهانی چیزی بنویسن؟ یا راجع به سیستم حاکم اقدامی بکنه؟ حتما نمیتونه. اما در ایران چرا از طریق قانونی اعتراض کردن رسیدگی هم شد؟ اما بعضی دانشمندان به خاطر اظهار نظر تاریخی در اروپا زندانه. Okay, that's a completely different line of questioning. But you mentioned earlier on, do the opposition in Europe ever manage to topple a government? Well, just about this time last year in the UK, the leader of the opposition, David Cameron, toppled the government in an election and became leader. So that's an answer to the question that you put before. If I can move on, Mr. President. No, opposition. اونا نیستن. اونا هستن که تو خیابون کتک خوردن تو لندن. دانشجوهایی که کتک خوردن و خونین شدن. چه کسی حرف اونا رو گوش میده در اروپا؟ الان در یونان، در اسپانیا، در ایتالیا کی حرف مردم رو گوش میده؟ کسی نیست. قبول کنید کسی نیست. Are you saying that the anti-austerity measures, the demonstrations that we've seen in Greece, as you say, quite rightly, and in London for different reasons, are the same as what we saw in Iran in 2009? No. اونجا خیلی بدتره در اروپا.
برای اینکه در اروپا یه عده قلیلی Sorry, could you clarify that? The situation in Europe is much worse or the situation بره. in Iran in 2009? میخوام توضیح بدم. حتما همینطوره. برای اینکه در اروپا اکثریت مردم دارن جریمه میشن به خاطر کارهایی که درش هیچ نقشی ندارن. سیاست‌های اقتصادی رو مردم تعیین نمی‌کنن. مردم در بهره برداری‌های اصلی اقتصادی نقشی ندارن. اما دارن جریمه‌شون میدن. وقتی اعتراض میکنن کتک میخورن. خیلی بده. در حالی که مردم در اروپا جوریه که تلفن رو نشکستن، حمله نکردن، اعتراض ساده کردن. من فکر میکنم باید مشکل رو ریشه‌یابی کنیم، حلش کنیم. It's true what you say that there are a lot of people paying the price in Europe and the United States and elsewhere around the world for the faults of others. I wonder if the same could be said for the people of Iran who are paying the price in their ordinary everyday lives for the imposition of sanctions on Iran, which was made last year, I think, the trade embargo. The distant foreign relations that you have with many countries outside Iran, I'm not saying all, but many. Isn't it the ordinary people of Iran who are paying the price here in their ordinary everyday lives? چرا مردم ایران هم دارن هزینه سیاست‌های غلط مدیران اروپایی رو می‌پردازن؟ اونا سیاست‌های غلط اونهاست. Not you, Mr. President. ما که کار خلافی نکردیم. 30 سال بعضی رهبران اروپایی با ما مخالفه. واقعا برای چی با ما مخالفه؟ چون ما آزادیم؟ چون دموکراسی برقراره؟ برای اینکه یکی از دوستان اروپا که شاه بود کنار گذاشتن ملت؟ برای اینکه ما بعضی سیاست‌های توسعه طلبانه بعضی دولت‌های اروپایی مخالفیم؟ افغانستان رو ببینیم. افغانستان yeah. عراق. اونا چه گناهی کردن؟ من فکر می‌کنم سیاست‌هایی که بعضی از رهبران اروپایی دنبال می‌کنن هم مردم اروپا رو به مشکل انداخته هم سایر ملت‌ها رو. If you forgive me Mr. President, it does sound rather as though everything is everybody else's fault. And that you don't play any role in this at all. It almost sounds, Mr. President, as though you're telling me that one day the United Nations Security Council woke up and decided to impose sanctions on Iran. But I'm sure that there was a role being played, probably here in the presidential palace, wasn't there? So بلند نشد. 30 سال آمریکا علیه ماست. چه کسی از صدام حمایت کرد 8 سال؟ آمریکا، بعضی دولت‌های اروپایی همون سیاست ادامه داره. من یه سوال جدی دارم. واقعاً سیاست‌های 32 ساله بعضی رهبران اروپایی و آمریکا علیه ما سیاست‌های درستی بوده؟ آیا ما به کشوری تجاوز کردیم؟ ما رفتیم کنار مرزهای اروپا جنگ را انداختیم؟
نه همیشه خواستیم ارتباط عادلانه و دوستانه داشته باشیم. من فکر می‌کنم رهبران اروپا باید بدونن دیگه شاه بر نمیگرده به ایران. من فکر می‌کنم رهبران اروپا باید بدونن دیگه شاه به ایران بر نمیگرده. باید با ملت ایران همراهی کنم. The Shah was 30 years ago, Mr. President, if you don't mind my saying. ولی 8 سال جنگ بعد از شاه بود. ولی 8 سال جنگ بعد از شاه بود. من فکر می‌کنم موقعی مشکل حل میشه که همه همدیگر رو به رسمیت بشناسیم. Domestically, what's your position now as you head into the second half of your second term as president? Are you in a strong position here in Iran? ما داریم کارمون رو انجام میدیم. از هر یه دقیقش استفاده میکنیم برای خدمت کردن. There's a gap growing though, isn't there, between yourself and the parliament? It's being seen from outside Iran. There's a gap growing between yourself and the supreme leader. Does this weaken your position? من فکر می‌کنم اینها لوازم یه جامعه آزاده. بین مجلس و دولت همیشه باید بحث باشه. چیز بدیه که مجلس آزاده، دولت آزاده. جایگاه رهبری هم در ایران کاملا روشنه. بحث اختلاف اصلا مطرح نیست. ما یه جامعه آزاد هستیم، همه اظهار نظر میکنن. مشکلی وجود نداره. دیدید که امروز مجلس به 4 وزیر رأی داد. با رأی بالا. آزادی است اینجا. Is there freedom for Mir Hussein Mousavi, who's under house arrest? Is there freedom for Mehmet Karoubi, who's under house arrest? Do they have the freedom to express their opposition, which is evident they are opposed to you, but do they have the freedom to do that from their prison cell or from their guarded house? ببینید در همه کشورها زندان وجود داره. در انگلستان زندان وجود نداره. Yes, I appreciate that, Mr. President. But I'm talking about the prisons and jails in this country. در همه جا زندان هست. Where Mr. Mousavi در همه جا زندان هست. اونها مسائلی با قوه قضاییه داره. تو قوه قضاییه در ایران مستقل هست. من حق دخالت در کار قضات رو ندارم. قوانینی هست، افراد طبق قوانین میتونن با قوه قضاییه تعامل بکنن. اگه نظر شخصی من رو میخواید، من آرزو دارم حتی در دنیا یک زندانی وجود نداشته باشه. این نظر شخص من. Including here in Iran. در همه جا، در همه جای دنیا، در ابو قریب، در تمام زندان‌های مخفی در اروپا، در همه جا. Yeah. What will you do, Mr. President? What efforts will you make as the president to make sure that that wish that you desire for begins here in Iran? With people who are in prison simply for expressing their views, that can be done in any democratic country in the world. در ایران کسی به خاطر اظهار نظر زندان نیست. برای اینکه در قوانین ما اظهار نظر آزاده.
خوبه شما یه هفته تو ایران بمونید، روزنامه ها رو نگاه کنید. تونترین انتقادات علیه رئیس جمهور هست. افراد گوناگو بدون واهمه انتقاد میکنن. اوج آزادیست. نمیخوام بگم در نقطه ایدئال هستی، اما از خیلی کشورهای اروپایی بهتری. مشکلاتی هست که عمومی است، در همه دنیا هست. هیچ کس نمیتونه ادعا کنه در نقطه مطلوب عدالت قرار داره. اما بی‌عدالتی در دنیا عمومیت داره. ما جزء بهترین ها هست. You've had a good go at European countries and European democracy, Mr. President. I wonder, is there anything that you would like to see particularly between Iran and the European Union? ما علاقمندی روابط خوبی داشته باشیم. ببینید، من میخوام به صراحت بگم دوران استعمار تمام شده. دوره بردهداری هم تمام شده. دوران برآمده از جنگ دوم جهانی هم تمام شده. سکند ورد. امروز همه دنیا باید برای اداره دنیا مشارکت کنه. همه ملت‌ها و دولت‌ها. همه باید کمک کنن دنیای بهتری بسازی. واقعا ما فکر میکنیم اقتصاد دنیا رو بهتر میشه اداره کرد. فضای سیاسی دنیا رو بهتر میشه اداره کرد. ما فکر میکنیم به جای دشمنی همه با هم دوست باشیم. چرا نباید دوست باشیم؟ دشمنی چه نتیجه‌ای داره؟ دست به دست هم بدیم دنیا رو عادلانه اداره کنیم. همه محترم باشن. Specifically, Mr. President, is there anything that you'd like to see between the European Union apart from joining hands and being friends? Is there anything specific that would benefit the people of Iran, for instance? من فکر میکنم روابط ایران و اروپا نباید تحت تأثیر آمریکا قرار بگیره. جنگ دوم جهانی خسارتش رو مردم اروپا دادن. اما سودش رو سرمایه‌دارای آمریکایی بردن. ما با اروپا هم همسایه هستیم. ما میخوام روابط دوستانه داشته باشیم. این شرایطی که در افغانستان هست به نفع هیچ کس نیست. با احترام به حقوق مردم افغانستان باید مسائل را حل کنیم. Is it a precondition of the European countries that are members of the NATO force in Afghanistan? Is it a precondition that they have to withdraw before this hand of friendship from Iran is extended? No. یه پیشنهاد همکاری است. ما فکر می‌کنیم کشورهای اروپایی بی‌جهت خودشون رو اذیت می‌کنن که با ما مقابله می‌کنن. ما میتونیم روابط اقتصادی خیلی خوبی داشته باشیم. روابط سیاسی خوبی داشته باشیم. چرا باید با هم دشمن باشیم؟ You want to sell Europe your gas, don't you? نه. اگر بخوام، ما اصرار نداریم.
شما میدین گاز چیزی نیست که رو دست فروشنده بمونه. مشتری زیاد داره. همه اینا بهانه است برای تقویت دوستی ها. ما میتونیم همکاری های فنی داشته باشیم. همکاری های سیاسی داشته باشیم. همکاری های فرهنگی داشته باشیم. ما هیچ وقت با مردم اروپا مشکل نداشتیم. چه خسارتی از ناحیه ایران به مردم اروپا رسیده؟ هیچ. از طرف ملت ایران هیچ خسارتی نبود. اما بعضی دولت‌های اروپایی به ملت ایران خیلی خسارت زده. اما همیشه نگاه ما به آینده است. Are you prepared, Mr. President, to extend the same hand of friendship in the, shall I say, near future to the United States, a country with whom you've had no proper, normal diplomatic relations for 30 years. But not forget, a country that actually is the biggest economy in the world and could well benefit the state of Iran. Is there any chance that you're going to extend the hand of friendship there anytime soon? ما فکر میکنیم اصل در بین الملل داشتن روابط دوستانه است. ما فکر میکنیم اصل در روابط بین الملل داشتن روابط دوستانه است. اما دولت آمریکا سردرگمه. نمیدونه چه کار بکنه. سیاست های روشنی رو دنبال نمی کنه. اونا خودشون رابطه‌شون رو با ما قطع کردن. اونا فکر کردن رابطه رو قطع بکنن ما از بین خواهیم رفت. الان 31 سال از اون زمان گذشته است. الان ما اینجا نشستیم. ملت ایران در حال پیشرفته. ما فکر میکنم دولت آمریکا باید یه مقدار سیاستاشو عوض کنه. باید احترام بذاره. عدالت رو بپذیره. With respect, President, while you're saying, for instance, on the nuclear issue, which is something that I know worries the United States and not only the United States, when you say one thing and appear to do something completely different, it doesn't exactly engender the conditions for anybody to make more friends, to become more friendly, and to extend that hand of peace. Chera, ma che kari kardem, che khatai kardem. Well, specifically in terms of the nuclear program, you say, and I have no reason to disbelieve you. فعالیت فعالیت هسته‌ای ممنوعه. I'm not even saying they're prohibited. Let me explain the question, Mr. President. Your stated clear aim is that the nuclear program is for peaceful means to produce electricity and energy, and I challenge anybody to argue with that as a peaceful goal. Then there is the belief among scientists in the West, outside Iran, that you are in fact enriching uranium to such a level, 20% specifically, that has no connection at all with a peaceful production of electricity for the use of a peaceful people. So what we have here, on one hand, you're saying something in public that you want to use it for peaceful means, and on the other hand, it appears that you're doing something that only has one objective, and that is to work towards a bomb. I don't want to get into the. سوال خیلی خوبی پرسیدید. سوال خیلی خوبی پرسیدید. من حس کردم خیلی صادقانه این سوال رو پرسیدید. اجازه بدید من مقدار توضیح بدم.
اولا اون کسانی که ادعا میکنن ما به سمت فعالیت نظامی هستیم دانشمندان غربی نیستن، سیاستمدارای غربی هستن. این رو ببرید تو همون معادله تقابل غربی ها با ما. Okay, can I just clear one thing up, Mr. President? I'm sorry, but it's on this issue. Is Iran enriching uranium to levels of 20%? Yes. And do you have plans, as was announced last month, I think, or the month before, to triple that production of uranium at 20%? ببینید تولید 20% اورانیوم برای استفاده کاملا صلح‌آمیزه. این برای راکتوری است که داروهای اکتیو تولید میکنه، فقط دارو تولید میکنه. 20% به درد هیچ چیز دیگه نمیخوره، فقط به درد موارد دارو و کشاورزی میخوره. کسی که غنی سازی رو در اختیار داره هر درصدی بخواد میتونه تولید کنه. این توان ماست، اما ما جز معدود کشورهایی هستیم که تمام فعالیت هامون زیر دوربین های آژانس. Yeah. وقتی ما میگیم بمب نمیخوایم بسازیم، واقعا نمیخوایم بسازیم. ما فکر میکنیم اگر امروز کسی دنبال بمب باشه مغزش خرابه. به دو دلیل. اول اونایی که بمب دارن خودشون بیشتر در خطرن. الان بمب‌هایی که در آلمان، در بلژیک، در ایتالیا انبار شده، اینا خطره برای کل اروپا. بمب اتم ضد انسانیت خود انسانه. علت دوم اینه که بمب اتم دیگه خاصیت نداره. مگه رژیم صهیونیستی بمب اتم نداره؟ آیا تونست در مقابل غزه پیروز بشه؟ آیا بمب اتم او تونست اونو در جنگ 33 روزه علیه لبنان پیروز کنه؟ بذار یه سوال دیگه کنم از شما. آیا بمب های اتمی شوروی سابق تونست از فروپاشی شوروی جلوگیری کنه؟ بمب اتم 60 سال قبل در معادلات سیاسی دست برتر رو میداد. الان دیگه ارزشی نداره. الان اندیشه است که ارزش داره. افکار عمومی است که ارزش داره. انسان ها که ارزش دارن. ما فکر میکنیم هیچ کس دیگه در آینده نخواهد توانست از بمب اتم استفاده کنه. چیز تمام شده است. Mr. President, thank you very much indeed for an enlightening half an hour. With that, I hand you back to the Euronews headquarters.